كمي كنهون كرة تحت ذا channel أبزلكم سلامكم يبزح اندابلكو أتون سبسكرايب زي جبركم سبسكرايب كتجبروا بزاقات أمي اندا زحكركو نابزنا يلوم أنت مدب كم محل الفكم بزهي أوداتن آلن أبستأكل وتا انتي هجبر ألني كامتم قالوا كيدا كلا لا دوالس كسا بعلن زمت أني سكبل حدا حاتي تنمو ناتي مسها حات أرز نبرت بقى سقبل كامتي زبل كايو بعلن مسين كسا زلالها كتبلا لك كوينغنا بس اختات راح زفتح ملسا يكونن أبين مقاسن كامتبل كتفلت كتكلا لك بزخونه نبزحاتي غزي بفلاي داغيمكا كتركبا نتخيل قال نلا يكون نكال صادفله كتوليبل كان ضعيف أريز مسرات بعلن أغسطين بير سلازر حي موفاتي خيا حد دفلف كتولا لكا مالات يكونن فقري حدا غزي ازيت أغسطين بالحات اللي ازي كبل كله معنتان سراتو ابحص استنرق كيكوني ليم نبتا رأسناك من لسمو نسو زلعالو أرأستي سفيهم بزح بوتات زشفنكا انتخنا أنا جنا بحافشة بقل زول من قدي كقد سكفتني اتمنتايسي استعقب الوتا كب بحر كله بزح كون سلاز خلن ببناتو مالسي سلاز اليوم اسكان بله نعبنات بحادة سرح مكنات أو حادة بوتا شدش تودات هموش تقالدالهم عزوم سبات نفلما كزي أبتوتا تأكيوم زلوم كنون ولا حدا لازب بحالي بلومن نسخاون حدا كابعاتم يخام أبتوتا انتو حدا نربعات ورخي كتصنحيكم لحكمون كفقر عالم نتسايكم أبز انتاي كفتر لكا تقمت كابتم أو زلو أو دات نتن عالد بستخالو متأن كل اليوم لألن تحتن كبل إخاتر إيم بحافشا كرأ كل مالتيو أبزي كتقبرو زلكا ولاكا كم سمت أنت تلا لخيان كم تنقلت زلن زيلن كتزاريبل كان كمزي انت غيركا قطيف كفرا أي تفرن وي بقابلكا كتحرر تخليها أزن خيمس كمتي أعدي مزبلكو سقبل أفكان أجرخان أكيبكا ترى سلامتا عند حبكا كي تقدسكا زمتساكا قداي قبره اتتصاما قس اندابلكا كم تحافسو طرطريبلين شعوتو من كالوت أودات مأنتان تنعالد كحقوسلوم زلو مستنققوم نگر قول انداسل چون يمتس طرح زيكونا ملو آتكوران ناوخين زبلا شعو أبحانقول نخلن بمعارا حانت حتو تمتس ازيس انتواي سلسخوني كالوت حاني مني اندابلونا نسوغنا نزا سلامتا كمان نزي اسكبنا بطرام كمان يخان نفحفح اندابل زخيد زلن ناي صرفن علان عفن اوصينكو ناباخا انت زي صندو انت قددس اوشت اني اقرمو بب اوروبوچ اندابل نن حدن تحم يبلن اكل اتصواتا خانسيو ابزخون ساعات غزي نسخونت قال مخنيات بزي قدس بزاها حكم تحسب كتغبرا قدنا لكا انت كوني لا حنت قال او حنقول حتى انت انقلا كيف تحتو كدقس زي حساب سلازخونه دغاغيمكا اب حنقولك تملالسيخا شعوب بقرب بزاها صبو غيراك تحسب تجمر نزي ابنات زخونكا اب كبابيخا بتفطرو حدث زبل سب اندحرالو استفهل نابنات اوراي استاكل وين بغلا غاط ايمتا زالو ويكا نغلا ساعات بحبار صنحلو وي ابيت مهرت كوتاس أبستأكل أتنا على ده كم يعني نيود قالوا سلزي كسب على طاويقان زمصها سقبل ازي كبل كله غنا اب دغيم كا زيت ركبا سباي سرحنيو دغيم كا زيت ركبا كبل كله ابنت حندبت ابسخونه وتا نزر حبكا سمالتي دغيم كا نزيت ركبا كالي سيترف كال غزي مراخبيس خون قصر تليفون كتوسدن ناي مجمرتا صبق تمسات كتحدرالك بكامي صبق تمسات يحرر لا نزبل بكال ارستي كملسي نحبزنا لوي مسن ملسكنا اب حنقولا كتملالس جميركا كمصحنا هجي اتي اب سرح صبيكا قال ابا حقلفولي نجر كمزلو سلازستبحلت نؤن مفلات كابتوم زلا خفوي كسحقوا كمستوات تخ زبلوا زل اودات قريفا አንፈታ ናባኻ ዘበለ ስለዚ ሕልፈ ካልኦት ተገዳስነት ከተረእካ ስለዝኾነት ቀሪባትኒ ተዛሪባትኒ ኢልካ
ፎከስ ኮሳይ ካይትብል በቲ ኩረራ ዝበልካዮ ኩራ ንስኻ ከምቶም በተፈጥሮ ዝተኣደሎም ስቕታ ስለ ዘይብልካ ክኸብደልካ ይኽእል ይኸውን ኮይኑ ግና ብምንም ተኣምር ዋላ ውሽጥኻ ይሓውፅካ ተፀመ እምበር ተቐላጢፍካ ኢድካ ይተሓብ የግዳስ ንክትዘራርቡ እድል ሓባ ኣብ ዘረባኻ ንግዜ ቁጥብኩን ዘለካ ኩሉ ናይ ውሽጥኻ ጓሕጊ ሓይትንገራ ሰላምታ ጽቡቕ ኣዝግባ ፍሽክታ ርእያ ጥራሕ ሓንቲ ነገር ጥንቅቕ በለ ከምቶም ካልኦት ኣወዳት ዝኾነ ናይ ንዓዳ ይኹን ናይ ፍትወት ምልክት ዋላ ብጌጋ ንግዚኡ ከይተርእያ ከም ተራጋል ወይ ከም መሳርሕትካ ረኣያ ተራእላል ብመጠኑ የእላሞ ናብ ዋኒንካ ኺድ ሽኡ በብቁርብ እንዳፈለጠትካ ምስከለት ካብቶም ኣብኡ ዘሎ ፍሉይ ምዃንካ ኣጸቢቓ ስለተረጋገጽ ከምዚ ከም ትብለካ ፍሉጥ እዩ ኣነ ደኣ እቲ ፈለማ ክርእካ ከለኹዋ ናይ እንዳመን ጽጋበኛ ተወጢሩ ነፋሕፋሕ ኢሉ ዝኸይድ እውይ ክብድ ኢኻ ትብለኒ ነርካ ምሻሎ ዘሎን ዘለን ክትህበካ ኮይኑ ግና ሕጂ ሽኡን ክርእካ ከለኹ ናይ ሰማይ ምድርን ፍልይ ዘለኹም ከምዚ ዘይትመስለኒ ነርካ ንኣኻስ እንኳ ኣኸማን እንተላለኻ ክትብለካያ ሕጂ ካብቶም ካልኦት ኣወዳት መንዚእኻ ኣብ ዙርያኻ ጌርካያ ኣለኻ እቲ ዝቕፅል ሕቶ ግና ካብዚ ኒኖ ናበይ ዝብል እዩ እዚ ንኣኻይ ዝምልከት ብናቲ ርድኢት ግና ምስ ጎለት ጓል ኣንስተይቲ ክትቀርብ ከለኻ እቲ ኣብ መስርሕ ጉዕዞ ዘጋጥም ንጎኒ ገዲፍና መጀመርታ ዕላማኻ ንጹር ክኾን ክኽእል ኣለዎ ነዛ ሰብ ንምንታይ ኻ ደሊኻያ ንፍቕሪ ከም ሓፍትኻ ወይ ምሕዝነት ንዙረት ገንዘብ ዋላስ እንታይ በቲ ዝሓሰብካይ መንገዲ ክትጓዓዝ ክትክእል ኣለካ እምበር ዝተሓወሰ ስምዒት ሂዝካ ክትጓዓዝ ንኽልቴኹም ጽቡቕ ኣይኮነን ንምሕዝነት እንተጠሚትካያ ብጌጋ ፈቴክዶ ገለመለ እንዳበልካ ዘይኮን ምልክት ወይ ኣብ ሓንጎላ ዘይነበረ ነገር ኣይተስርጸላ ብፍላይ ጠላሕ ዘይትብላ እንተ ኮይንካ ዘየለ ዘይሓሰብካዮ ንኣቐት ከስዕበልኮን ይኽእል እዩ ምስኾነ ናብቲ ጉዳይና ምስ ንምለስ ጓል ናባኻ ኣቢላ ክንብል ፀሂና ሽዑ ዕላማኻ ተነፅር በቲ ዕላማኻ መሰረት ናብቲ ዝደለሃይ ጉዳይ ተኣቱ ግና ምናልባት ንፍቕሪ ጠሚትካያ እንበል እሞ እዚ ኩሉ ሕልፊ ካልእ ተገዲሳትልካ ክንሳህ ስኣን ብጥበብ ምሓዝ ፋሕ ክብለካ ስለ ዝኸውን ክትጥንቀቕ ኣለካ ህይወትካ ምራሕ ስራሕኻ ስራሕ ዝግባእ ክብሪ ሓባ ሓገዝ ምስ ትደሊ ሓግዛ ከተኣልል ከለኻ መሰልቹ ኣይትኹን ብዙሕ ግዜ ንኣይ ተሓባ ምሳኻ ክትሕሉ ቆላ ተሓጊሳ ከም ትኸይድን ዳግማ ተመሊሳ ከም ትመጽእ ገበር ምስተናኡ ዘለዋ ኣዋልድ ብመጠኑ ከብዛሕካ ክትስሕቅ ክትጻወት ጀምር እዚ ናይ ቅንዒ መንፈስ ተወዳዳሪነት ክሕድረላ እዩ ኩለን እኳ እንተ ዘይተባሓለ ጓል ብጓል ክበሓል ሰሚዕካ ትፈልጥ ዶ ንልባ ኣሰንብድ ኣበሎ ቀድሚ ሕጂውን ብዘይ በኣ ትነብር ነርካ ሕጂውን ንሳ ኸላ ብዘይ በኣ ንበር ድሓር ጓል ክጅመሩን ተገዳስነት ስለ ዘርአትካ ቀስ እንዳበለት ደድሕረኻ ክትስዕብ ጸኒሓ ኣብ ፍቕሪ ክትወድቕ ትኽእል እያ በንጻሮኻ ሙሉእ ኣድሕቦኻ ናብኣ እንተ ጌርካ ግና ብፍላይ ከም ሰብ ክትላለየካ ጥራሕ እንተ ኮይኑ ነይሩ መደባ ፈጺምካ ኣይ ክትረክባን ኢኻ ሓቂ ዘረባ ሓንሳብ ፍቕሪ ፀወታ ወይ ጌም ኣይለይን እዩ እዚ ግና ሓንደበት ክልቴኹም ምስቲ ፍቕሪ ጥራሕ እዩ እቲ ፍቕሪ ብኣኻ ወገን ጥራሕ ምስኾን ግና ብዝተኻለካ መጠን ነታ ዘፍቀርካያ ሰብ ከም ተፍቀረካ ንክትገብር ቁርብ ገለ ፀዋታ ክትፃወት ኣለካ እዚ ንኣን ምውናን ትገብሮ ፃዕርታት ስለ ዝኾነ ከም ክፉእ ሰብ ኣይቁፅረካን እዩ ሕማቕ ዝገብሮ ድሌታትካ ረኺብካ ሸተት ምስ ትብል ጥራሕ እዩ ብህንፃሮኻ ትፅቢትን ኩነትን በቢኑ ክጸንሕ ስለ ዝኾኑን ኣይትሰንብር ኣይትደሓል ኣብ ሓንቲ ጓል ኣይሰለጥን ማለት ኣብ ኩለን ኣይሰለጥን ማለት ኣይኮነን ድሓርካ ስቕ ብምባልካ ዝከሰርካይ ነገር የለን እኳ ደኣ የክብረካ እቲ ምንታይሲ ኣብ ነፍሲ ወከፍ ኣፍካ ዝከፈትካሉ ብኡ መጠን ስለትምዘን ገሊእ ክብደካ ገሊእ ፍኩሰካ ገሊእ ከማን ከንኪንቲ ትሪኤካ ስለዚ ስቕታኻ ካብ ኩሉ ገላጊልካሎ ኣብ ዝኸርካይ ሰዓት ምስ ዝምልከተካ ሰብ ዝደለኻዮ ክትዛረብ ትኽእል ኢኻ ስቕ በለ እንተ ተባሃልካ ብዝመጻልካ ኣፍካ ዝሓበካ ብዘይ 4 ነጥቢ ኣይትዛረብ ማለት እምበር ኣፍካ ክሳእ ዝጨኑእ ስቕ በል ማለት ኣይኮነን ብዝኾነ ስቕታ እንዳተላመድካ ኣብ ዝመጸኸሉ ግዜ ኣብ ዝኸድካዮ ቦታ ብዋልድኹም ብካልእ ንክትፍቶ ተኽእሎ ስለ ዘለካ ስቕኢልካ ውሽጢ ስራሕ ኮይኑ ግና ስቕታኻ ንጽቡቕ እምበር ንሕማቕ ከይጥቀመሉ ሓደራኻ ስለዚ ኣጠቓሊልና ክንዛረብ እንተ ኮይና ኣበይና እኩብ ቦታ ስቕታ ንጥቀመሉ እንተ ፈሊጥና ልቢ ጓል ኣይኮነን ካልእ ክንብንል ንኽእል ኢና ንሎም መዓንቲ ሂዜ ዝመጻኹ ነዚ መስል ነይሩ
كم قدمكم حنات صريتو اب تحت تصحفوا اتوم سبسكرايب زي جبركم سبسكرايب جبروا نيزي فيديو لايك هابو انت خيلكم شير بلو بسترفه بكاله حستوك سامراخب ابزلكم سلام قسانه تأنا فقري اوت اسالط ويمنيلكم سسنه